بخصوص معلومات الفلكية لهذا شهر رمضان لهذه السنة، سوف يكون ما يسمى باقتران الشمس والقمر يوم 17 فبراير على الساعة 11:02، ومن 11 تاع هذا النهار حتى المغرب غروب الشمس لهذا النهار، يعني الوقت ضيق جدا باش القمر يبتعد من الشمس ويظهر أول أصغر هلال لشهر رمضان. فبالتالي اليوم أو الليلة اللي راح تدخل في يوم 17 ما يقدرش يشوفوا الهلال، وما غير ممكن يكون يعني أول رمضان 18، رايح يكون يوم 19 إن شاء الله فبراير، أول من أيام شهر رمضان المبارك، أعاده الله علينا وعليكم وعلى كل الأمة الإسلامية باليمن والبركات. سوف يكون 29 يوم، ونعيده إن شاء الله يوم 20 مارس، يكون أيضا أول من شوال اللي هو أول من عيد الفطر المبارك إن شاء الله.